الله ڄنگهه ڀڃي جبوء جي، صبح وارا ويا آهيون ته هن مهل تائين بيهاري بيهاري بيک ئي ڪڍي ڇڏيا اٿئي. رنن کي صبر هيو، رڳي هڪ ٻئي کي ڌڪا. منهنجي اڳيون ته هڪڙي اٻهري ڪتي بيٺي هئي. ماسي اڳتي ٿي، اڳتي ٿي. اڙي اڳتي به جاء هجي ته اڳتي ٿيان نه. وارو واري هيس. اهو سر جاٿي ڪاٿي هيو. هڪڙي مانجهي ڀرسان بيٺي هئي، توبهان! ڪچي ڍونڍ جي ڌپ کنيون پئي اچيس. اها ئي مڙس ڏين نه ٿا، مايون ويچاريون ڪاڏهون آڻين. چاچيون ۽ ڇيڳريون آهن، هاڻي وينجهڻ ۾ ڪهڙا پئسا خرچ ٿا ٿين. هلي پاڻ نه سگهي، لک لعنت گوڏن تي. مڃان ٿي ته پنهنجي نه ڪنديون هونديون، پر ڳوٺن ۾ اڄ به ڪا مائي مساڳ ذري هڻندي جا هار سينگار ڪندي نه ته پويون ڍينڍو ڇا لاهيندا؟ پڇا ته ڪريس، ڪنهن ڪا ٿي هار سينگار ڪري؟ پر نه ڪرن اڃا. ذوالفقار علي ڀٽو ملڪ جو بادشاهه ٿي رهيو آ. جڏهن جو ويچاري کي ڦاهي پيا ڏين ته چوڻ لڳو مان کي گرم پاڻي ۽ سيپٽي ۽ نوان لٽا آڻي ڏيو. ته تو مان پاري پڇيو ته ڀلا نون لٽن کي ڇا ڪندين؟ چوڻ لڳو دنيا ڏاڍي خوبصورت آ. مان انهي کي الوداع به خوبصورت طريقي سان ڪرڻ ٿو چاهيان. توکي ڪير ٿو اهي قصا ڪري ٻڌائي؟ ميرن ڪپڙن ۾ نه ڏسو مان کي، اسان زماني جا ماڻهو آهيون. ابو مان وارو وڏو داناء هو. وڏين وڏين ڪاچارين ۾ اچي ڪري وٺي وڃنس. هل اسان سان، اتي ويهه. اتي وڃي ڪاچارين ۾ ويهه وچ تي. پوء تون ڇا ڪا لوسي ارواح ڌاريو آ؟ چوندا آهن هيري جو قدر جواري کي خبر هوندي آ. توهان اهو بي قدرا ماڻهو، توهان کي اسان جو قدر ڪاڏو خبر پوندو؟ اسان جو قدر انهن کان پڇو جيڪي اسان کي ڏسڻ کان حيران هوندا ها ۽ جي اسان تي نظر پين نه ڄڻ عيد شي وئي انهن جي. گهڻن کي عيدان ڪرايائي پو. توهان کي ته رڳي ٽوڪ هجي. ٽوڪ ڇا جي آهي انهي ۾؟ چوين به پاڻ ٿي ته مان عيدان ڪرائيندي وتندي هيس. تون چڙهيل آهين چاچي، اسان جي امان هيء واٽ. هي ڇا ٿي ڪرين؟ اپر لپس ٿي ڪيان. حياء ڪر، مون ڇا ٿي لائين ڪن اپر لسٽ ٿي ڪرين معتبر. اهي وار اهڙا ڊنبا ڊنبا ٿي نڪرندائي، پوء اهو وٽ ڏئي گهمجانء اسڪول ۾. او ڏاڏي اڄڪلهه هر ڪو ائين ٿو ڪري. ماڻهن کي ڇاهي، هو ته کوهه ۾ به ٽپو ڏيندا، پوء تون به ڏي. تون نه سمجهندينء اها اسڪن ڪيئر روٽين آ، ماڻهو اڄڪلهه سڄي منهن جا وار ائين لاهين ٿا. لک لعنت ٿي لک لعنت ٿي انهي اسڪن ڪيئر روٽين ۾ لک لعنت ٿي. اڳي پٽرو ۽ سيپٽي مڙد استعمال ڪندا ها، هاڻي رنا لهي پيون هن. اسان کي شاهه چوندا ها ڀئي ڀروان سيٽ نه ڪرايو جو ڏوهه آ. هاڻي واريون رنا ڇا ٿيون ڪرن سيٽ نه ٿيون ڪرائين ڀئي ڏوهه نه ٿئي. ڊئريڪٽ جيڪو آ ته سيپٽي سان لاهي ٿيون ڇڏين. نه هوندي نه ڏوهه ئي ٿيندو. پوء مٿو پينسن سان جيڪو آ ته ٺاهيون. ڏوهه به ناهي ۽ فيشن به ٿي ويو آ اسان جو. ڏاڏي دور دور جي ڳالهه آ. دور نه مٽي اونهين خانو خراب ٿيو اٿو ڪن دور جو ڏوهه آ. نازي هيڏي ڳالهه ته ٻڌ ڪري پاڻ سڄو ڏينهن چهٽ مهٽ ڪيو ٿيون ڪري باقي ڪڏهن مون کي چيو ته ڀرڳڙ تون به اچ توکي به ڪجهه هڻئون ڪري. توکي ڀلا ڪنهن فيشن جي ضرورت آهي ڇا؟ شو مان ماڻهو ناهيان ڇا ڪري؟ او چري، فيشن اسان جهڙيون گريون، ڪوجهيون، سانوريون ڪن. توکي ته رب پاڪ ٽٻٽار ڪري موڪليو آ حسن سان. توکي ڪهڙي ضرورت؟ جائي ٿي چوين ڪري ڪن مسڪا ٿي هڻي ڪري. سچي، ماشاءالله ڇا ته نڪ ٿي، ڇا ته اکيون ٿي، ڇا ته نيڻ نقش ٿي. سندر، اتي سندر. Thank you ڪري. توهان سڀ يقينن منهنجي خوبصورتي جو راز ڄاڻڻ چاهيندا هوندؤ ڪري. منهنجي خوبصورتي جو راز منهنجي ڏاڏي جا جادوئي هٿڙا آهن ڪري. جنهن مون کي ننڍي هوندي آڍيو آ ڪري. منهنجي ماء پاڻ ماشاءالله حسين و جميل هئي ڪري جنهن تي مان ويس ڪري. هن اڄ جي افسر موقعي تي مان پنهنجي پيء کي به نه وسارڻ چاهيندم ڪري. شو جو منهنجا جيڪي خوبصورت هٿڙا آهن ڪري اهي منهنجي پيء تي ويا آهن ڪري. منهنجي خوبصورتي ۾ جنهن جنهن جو به محنت شامل آ ڪري انهن سڀني کي thank you ڪري. اگر مان ڪنهن کي وساري ٿي ڇڏيان يا وسري ويو آ مون کان ڪوئي نالو ته مون کي معاف ڪري ڇڏجو ڪري. بهرحال thank you for انگريزي ۾ حسن کي ڇا چئبو آ ها بيوٽيفل ڪري thank you for beautiful ڪري thank you. منهنجي خوبصورتي ۾ جن جن ماڻهن جو به معنيٰ هٿ آ ڪري انهن کي ڳاڙهو سلام ڪري. ڳاڙهو سلام؟ ريڊ سليوٽ ڪري، اڪيويهن توپن جي سلامي ڪري، thank you سو مچ ڪري. دماغ توهارو ڪنهن تي ويو آ؟ اهو مانجو ماتي ويو آ ڪري. اهڙو دماغ ٻيو ڪنهن وٽ هيو ئي نه ڪري. جهڙو دماغ ڪنهن وٽ هجي ها نه ڪري ته اڄ اسان زمين تي نه چنڊ تي رهون ها ڪري. زمين تي توهان کي ڪهڙي تڪليف آهي؟ هي نٿي ڏسين ڪري، حسد، ساڙ، ڪينو، جهڳڙا، مسئلا، برباديون ڪري. چنڊ تي نه هوندا اهي مسئلا. نه اتي ڪاڏو آئي سڪي ڪري، ڪاڏو آئي ملوڪا ڪري، ڪاڏو آئي موران ڪري. مانجو نالو وڌوئي مان مرچ ڏينديسانء. مان وٽ ته مرچ آهن ئي نه ڪري. تو وٽ متان شهري هجن، مان اس تي سڪائي ڪٽي رکيا آهن. اهڙو اثر اٿن جو ڏينهن ۾ تارا نظر ايندائي. چڱو ڀلا پوء ٻه ٽي ڏينهن بيهه ڪري، مان به سڪائي ۽ ڪٽي رکان ڪري. مقابلو ته سخت ڪيون نه ڪري. تنهنجي جاء ناهي، وڃي وڏن کي موڪل. اها ڀل ٿي مورڙا ميربر ڪري، هڪ دفعو ڄنڊن ۾ هٿ وڌو مانء نه ڪري، وايون باتال ٿي ويندائين ڪري. مان به ٻانهن جو درزن ڪونه پاتيون ويٺي آهيان، ڏس ته پوء ڪيئن ٿي منڍي مروڙيائين. ڀرڳڻ کي چئلينج ڪري، تنهنجي ماء کي ماسي چوان ڪري، ڇو توکي موت کنيو آ ڪري، توکي خبر ناهي ڀرڳڻ سان اچائڻ توکي موت جي طرف وٺي وڃي سگهي ٿو ڪري. هاء ڀر وارو قبرستان تون ڀريو آ نه. قبرستان ته ناهي ڀريو ڪري، پر توکو شروعات ڪري نئون برينڊ نيو قبرستان کولبو ڪري. ڇڙي مغز ماري هجئي، ڪا ڪم جي ڳالهه ڪندينء؟ شو نه ڪندي آ ڪري. هي هيترو جو ڳالهايو اٿم ڪري ته ان مان ڪم جي ڳالهه ڪڍ نه ڪري. چڱو ٻڌاء ان ۾ ڪم جو ٽڪرو ڪهڙو هيو؟ اڙي ها جائي باکو ڪم وارو ٽڪرو ته وسري ويو ڪري. آ هي وٺ ڪم وارو ٽڪرو ڪري. بي بڻيادي، بي نسلي، بي وڙي، بي ڊنگي، بي پتي، بي قدري، بي رنگي ڪري. اما، چنڊ آسمان ۾ شو هوندو آ؟ باقي پڻهين جي ٽڪڙ تي هجي ڇا؟ نه معنيٰ جبل آهن، سمنڊ آ، اهي به ته زمين تي رهن ٿا نه، پوء چنڊ ڇو ٿو اوڏي رهي؟ ڦوشر، ڦوشر ڪاڏي وڃي؟ لئي آ معتبر کي، هتي زمين تي ٿڪون چٽيندو هو، ٻه پئسا ڇا آيا ته اهو پلاٽ ٽڪري وٺي اهو جاء ڪڍايائين. هاڻي هيڪلو ويٺو آ اتي. ناسئو مائٽن وانگر نه ڪيڏي اچي نه ڪيڏي وڃي. امان چنڊ ذات جو ڪير آ؟ لاشاري آ. چنڊ جي ذات ٿيندي آ ڇا بيغرت؟ چئين جو ٿي ته مائٽن کان پري هليو ويو آ. هيڪلو جو وڃي ويٺو آ آشمان تي ته مائٽن کان برو هوندو نه. جا روزگار جي چڪر ۾ دبئي ويو آ. آمريڪا شو نه دبئي شو؟ پڙهيل به ته هجي نه. آمريڪا ۾ ڀلا عربن جا اٺ چاريندو ڇا؟ پوء اهو دبئي ويندو نه هيڏي. ۽ تارا؟ اهي جيڪي ماڻهو مري ٿا وڃن نه، مرڻ کان پوء اهي تارا ٿا ٿي وڃن، ٽمڪن ٿا پيا آشمان تي. امان پوء ڏاڏو به اتي آ معنيٰ؟ هائو روز ڏسندو آ توکي. ڪلهه به هنڌ ۾ سسو ڪيو نه جيڪو شرڪاٽ پيا ٿين. مٿو ڏسي کلئي پيو. مرڻ کان پوء به ٽوڪ واري عادت نه وئي اٿس. سڌرجانء نه. ماڻهو پاڻ صحيح هوندو ته ٻئي کي مجال آهي. سسو تي به ٽوڪ، ڪو ڇڪ ڏئي ڪري ان جي سنگهه ٻاهر اچي ان تي به ٽوڪ، ڪو ڍرت ڪري انهي تي به ٽوڪ، ڪنهن شيء تي ته ٽوڪ ڇڏيو هر شيء تي ٽوڪ، ڪو اوڳرائي ڏئي ته انهي تي به ٽوڪ. معنيٰ دليلن سان جهيڙو ڪندي. انهي ڏينهن کان اولاد ڄڻبي آ نه ته سڀاڻي اٿي اسان سان وات ٿو هڻي. انهي کان ته ڀلو مان نپٽي هجان. اسان کي به ڪو شوق ناهي هتي رهڻ جو، اسان کي پنهنجو واپس موڪل، جاڏو جا آهيون اسان اوڏي هليا وينداسين، تون دنيا ڏيکاري تنهنجي مهرباني، هاڻي دل ڀرجي وئي آهي، هاڻي اسان کي واپس موڪل. هي ايڏي ڳالهائڻ ۾ ٿي، هي ايڏي ڳالهائڻ ۾ ٿي، واپس ٿي منجها هن کي مان.